بلے ہمے گونڈو کہ گوشگ انت کہ مارا پیپسیانی توکا، بوتلانی پیپسیانی توکا نشہ آواریں چیز دیگ بیتگ، مارا نشہ کنگ بیتگ، مارا برگ بیتگ ہما جاگہ ءَ، ہما سرکاری ادارہانی توکا، و مئے گوما بدپیلی کنگ بیتگ۔ مئے گپانی سرا یقین کنوک نیست۔ اگاں مئے گپانی سرا یقین کنوک، بھروسہ کنوک بیتیں، اگاں مئے دردانی دوا کنوک بیتیں، اگاں اے ڈولیں مسئلہانی گر و دار کنوک بیتیں، تو ما پریات کتگا، بلے مئے پریات گواتا رونتیں۔ مئے پریاتا کس گوش ہم نداریتیں، بلے پدا ہم وقتی کہ ظلما گندے، ناانصافیا گندے، جبرا گندے، وتی برات سرا، وتی چک سرا، وتی ہمساہگ سرا، وتی بازار سرا، مردمانی سرا، ہاموش بیگ ءَ مستریں جرمے، ہچ نگوشگ مستریں جرمے۔ بایدیں کہ اے ڈولیں فیلے کہ بیتا، یک گونڈویں چکے کہ آیگیں سوشل میڈیا یا گوشگیں کہ منا نشہ آواریں چیز دیگ بیتگ، منا گوشگ بیتگ کہ مارا کجا برگاں، ڈی سی ایم برے کجام ما ناما گرگیں۔ ءُ ویڈیو توکا، ویڈیو منی فیس بک ءَ ایر ایں، دگہ سنگتاں بازیں ہم ایر کتا، واٹس اپ گروپانی تہا ہم اے ویڈیو شنگ بیگیں۔ تو بایدیں ما شما کل سوشل میڈیا ای توارا چست بکنیں، ہما مردمانی گوشاں سر بکنیں، تاکہ ہرچ ہما مردماں کہ ہمینچو طاقتور بباں، ہرچ ہما مردماں کہ اے سلیں فعل کتگ، اے سلیں عمل کتگ گوں مئے بلوچ زہگانی گوما، مئے بلوچ چکانی گوما، مئے براتانی گوما، آ گرگ بباں، سزا دیگ بباں، جست پرس کنگ بباں۔ اگاں نہ ما شما درو ہمے ڈولا ہاموش بیں، ہچ نہ گوشیں کہ اے مئے مسئلہ نہ ایں، اے مئے جیڑہ نہ ایں، مارا گپ کنگی نہ ایں۔ من دزبندی کناں ہرچ برات و سنگتے منی فیس بک انچو من پدا گوشگاں کہ رپورٹ جنگ بیتگ، منی پوسٹ دیما نہ روگاں بلکہ مردم نہ گنداں، اے ویڈیو شنگ بکنت تاکہ ہرچ براتے مئے آواز گوش بداریت، ہرچ ماتے، ہرچ گوہارے مئے آواز گوش بداریت۔ و ہرچ ظلم، ہرچ زیادتی ای معصومیں چک سرا بیتگ، ما شما درو ہمے سرپد بیں کہ مئے گوش مئے جند چکانی سرا ای حرکت، ای عمل، ای فعل بیتگ، تاکہ ای مردم گرگ با۔ گونڈو ہم گوشگ انت کہ منی جان گما، منی جان خطرے توکیں، بیت کن کہ من گپاں کنگا منی جان سرا مصیبت بیتیں، بلے آفرین کہ آ دیما اتکگ۔ آ دیما اتکگ گوشگیں، اقرار کنگیں کہ منی گوما زیادتی کنگ بیتگ۔ بلے ہمے گونڈو کہ گوشگ انت کہ مارا پیپسیانی توکا، بوتلانی پیپسیانی توکا نشہ آواریں چیز دیگ بیتگ، مارا نشہ کنگ بیتگ، مارا برگ بیتگ ہما جاگہ ءَ، ہما سرکاری ادارہانی توکا، و مئے گوما بدپیلی کنگ بیتگ، دست درازی کنگ بیتگ۔ اے باز افسوسناکیں گپے و شرمی گپے پہ ہما افسرانی واسطہ، پہ ہما ادارہانی واسطہ، پہ ہما ادارہاں کار کنوکانی واسطہ کہ شما مردمانی محافظ ئے، مردمانی عزتانی، مردمانی مال ئے، مردمانی جان ئے تحفظ کنوک ئے، حفاظت کنوک ئے۔ بلے شما اے ڈولیں حرکت بکنت، مئے چکانی گوما، مئے براتانی گوما، مئے مخلوق گوما، یقیناً یک سکیں بلاہیں گپے و بایدیں سوشل میڈیا ءَ ہرچ براتے، ہرچ سنگتے اے آواز ءَ چست بکنت، گپ بکنت۔ اے پنجگور ءِ مسئلہ نہ ایں، اے مئے شمئے درستانی مسئلہ ایں، اے مئے شمئے درستانی چک ایں، اے مئے شمئے مسئلہ ایں۔ من زاناں بازیں بلکیں برات ہم کئے بلے کمنٹس ہم بکن کہ اے تئی مسئلہ نہ، تو پرچا گپ کنگا ئے، تو ادا نہ ئے، تو ادا نہ نشتگ ئے، تئی مسئلہ نہ۔ من بل ادا نہ نشتگاں، بلے منی ارواہ ہمودا ایں۔ من بل مندیگاں، بلے منا درد پنجگوریگ بیت، منا درد گوادریگ بیت، منا درد خضداریگ بیت، منا درد کیچیگ بیت، ہر جاگہ درد بیت، ہر جاگہ کہ آ بلوچ سرا ظلم بیت، ناجائز بیت، آ درد ءَ ما محسوس کنیں۔ آ درد مارا وپسگا نیلنت، آ درد مارا بے تاہیر کننت، مارا جیڑگ پرماینت، مارا گپ کنگا مجبور کننت کہ ما گپ بکنیں۔ پرچا کہ مئے چکاں، مئے براتاں، مئے ہم زباناں، مئے سرزمین پرزنداں۔ چتو ما گوشت کنیں کہ اے مئے مسئلہ نہ ایں؟ چتو ما گوشت کنیں کہ ما ادا گپ نہ کنیں، اے منی مسئلہ نہ ایں؟ مسئلہ ہما ایں کہ منی جند سرا بہ بیت، منی مسئلہ ایں۔ منی قوم سرا بیت، منی بازار بیت، منی مخلوق سرا بیت، آ منی مسئلہ نہ ایں، بالکل منی مسئلہ ایں۔ و ما اے گپا کنگایاں، و ما ریکویسٹ کناں کہ ہرچی منا چارگیں، اے ویڈیو شنگ بکنیت، و ہرچ ما برات و سنگتاں سر بکنیت، درو بیائے گپ بکنیت، تاکہ ہرچ ہما مردما کہ اے سلیں حرکت کتگ، اے گونڈو تحفظ دیگ بہ بیت، گونڈو حفاظت کنگ بہ بیت و گونڈواں انصاف دیگ بہ بیت۔ چوشکہ من پوسٹ ہم لکھتگا، بازیں سنگتا گوشتگا کہ تو کئی کرا انصاف لوٹگا ئے؟ تو کیا چہ انصاف لوٹگا ئے؟ چوشکہ ما یک سیدھا سادہ مردمے، مارا دگہ چیزاں تعلق نیستیں۔ صاف ظاہریں کہ ہما جاگہ کہ چیز بنتیں، مردم ہمودا چہ انصاف لوٹیت۔ ما پرے واسطہ خاموش بیت نہ کنیں کہ مئے چکانی گوما ہرچی بیت، مئے گوہارانی گوما ہرچی بیت، مئے کماشانی گوما ہرچی بیت، مئے بازار ءَ، مئے علاقہ ہرچی بیت، ما ہچ نہ گوشیں کہ مارا انصاف نہ رسیت۔ مارا توار چست کنگی گیں، مارا گپ کنگی گیں۔ بیت کئے کہ یک انسانی کہ آئی توکا ہنگت انسانیت جند زندگیں، انسانیت نہ مرتگ، آ ایکشن بزیریت، آ عمل بکنت، ہمے مردماں بگیپت، جست بکنت کہ گونڈوانی گوما اے ڈولیں سلیں بدپیلیں حرکت پرچا کنگ بیتگ۔ آ ہم سرکاری ادارہ انت توکا، چوشکہ آ گونڈو گوشگیں، وت گوشگ انت۔ اے نہ کہ پرمائگ انت۔ گونڈو ویڈیو وائرل بیگ انت، گونڈو ویڈیو شنگ بیگ انت۔ گونڈو گوشگ انت کہ منی گوما اے ڈولا کنگ بیتگ، منا گولی دیگ بیتگ، منی پیپسی توکا گولی دیگ بیتگ، منا برا بیتگ ترا ڈی سی کرا بریں۔ ہرچ ما مردماں کہ کجا برتگاں، گونڈو جست کنگ بیت، کئے بیتگاں کہ برتگئے؟ کئے بیتگاں اشان گوما بدسلوکی کتگئے، بدپیلی کتگئے؟ بایدیں اے گرگ بباں۔ بیت کن بازیں براتا، بازیں سنگتا منی گپ وش مباں، بلے حقیقتیں گپ کسا وش نہ بیت۔ بلے مارا حق گپ کنگی گیں، مارا حق ہمراہداری کنگی گیں۔ مارا مظلومانی توار جوڑ بیگی گیں، مارا ظلم خلافا ہبر کنگی گیں۔ ہرچ ہما ظلمے کہ مئے براتانی سرا بیت، مئے چکانی سرا بیت، مئے بازارانی سرا بیت، مئے علاقیانی سرا بیت۔ و من دزبندی کناں کہ پلیز ویڈیو شنگ بکنت۔ و ہرچ ہما برات و سنگت بایدویں، اسپیشلی پنجگور مردم، من پدا گوشاں پنجگور درستیں برات، درستیں سنگت اے مسئلے سرا گپ بکننت۔ اکا دکا مردم پوسٹ کنگیں، اکا دکا مردم گپ کنگیں انت۔ بلے اے گپا ہنچو کنے کہ آ مردماں سر بہ بیت تاکہ اے گونڈواں انصاف برسیت۔ اے گونڈوانی سرا ظلم بیتگ، ایشانی پوری زندگی تباہ کنگ بیتگ۔ ایشانی عزت نفس مرتگ۔ چی سوچگیں گونڈو؟ اے ہاموش بیتیں، شے ہچ مہ گوشتیں کہ منی گوما بدسلوکی بیتا، منی گوما بدپیلی بیتا۔ اے ہاموش بیتیں، باندا دگہ ہمینچو دگہ گونڈو ہمے ڈولا کتگ تیشاں۔ و موشا آفرین بھئی گونڈو کہ ہمت کتگ، نہ ترست کہ وتی جان پرواہی نہ کتگ۔ اتکا دیما سوشل میڈیا کہ منی گوما اے ڈول حرکتے بیتگ، منی برات گپ بکنت، منی قوم منی ہمراہداری بکنت، منی قوم منا سپورٹ بکنت، منا انصاف بدیت۔ اگاں اے ملکا قانون ہستیں، انصاف ہستیں، ادارہ ہستاں، بایدیں اے مردماں بگرنت، جست بکننت۔